تو سر ورے بسکوٹ ہو۔ چار تو نہ ورے، کیمرہ بند بکی، دور سے ساری تو ورے۔ بلی کیمرہ چالو ہے، ما ورا چا۔ یہ چو ورے سیدانا لوڑا۔ موسٹ سینئر اسٹوڈنٹ سر صدام صاحب، بالٹی ضرورت ہے سر۔ گھڑی مانی سمجھا فیدا نہیں، تو ٹائک بابا، ہمیں انچو پاد کھائے۔ ایک مسافر بھی قافلہ ہے مجھے۔ واہ بھائی، فی الحال ہم سفر نہیں۔ واہ بھائی، آ قوم ہیں بھائی۔ ایسی سینئر بس۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ امید شما دراہ وش برابر ہیں۔ یک کلاسی بیتا، کلاس مگے انو 10 بجے مردم فری بو کلاس بعد اور روچ کہ استے مرچی جمعہ روچ کسان، جمعہ روچ گوں کسانی ایکٹیویٹیز ہم گوزی۔ اور شما چاران پہ کہ چی حسابا، مطلب چونی ایکٹیویٹیز کنا۔ باقی منی ہمراہ کہ استے الطاف فتح اینڈ ایز یوزول شاکر کلاس پیلو۔ مار خوش تو یہ خوشی۔ بھائی بلوچا شاکر اسی ما بھی واسطے نشتے ہو کہ بلوچی کے من چائے واری نہیں۔ او شما منی ولوگ چارے۔ مرچی تم کینٹین کا شاکر نشتا نا۔ آئے کہ کوشش مکنے۔ شما زانے کہ پدا اچھے واسطے نشتا۔ اتے۔ تین چائے ہمارے لیے، سلیم، صحیح ہے نا؟ کہ کڑک کڑک چا۔ بر الطاف بھی تو گوٹا گرم کا۔ ای بھائی من سنگتی سے چنیلی۔ چا ایشیں۔ کجا یکی دیتے بسکٹ۔ ادا بچار یار تو نا۔ درمیان ایری کا ورن کو۔ تو سر ورے بسکوٹ ہو۔ چار تو نہ ورے، کیمرہ بند بکی، دور سے ساری تو ورے۔ بلی کیمرہ چالو ہے، ما ورا چا۔ ہمیں کٹی نے نہیں آؤ۔ ہمیں کٹی نہیں۔ بلی کیمرہ چالو ہے مردمی وہاں۔ ہاں، نہ ورے تو۔ ایشی وارت گندے ہو نا مان، ہاں بھائی۔ ارے یہ چو وڑی سیدانا لوڑا۔ ای یار۔ سنگتیں کئی۔ ای نا جاسی۔ اللہ۔ اے اڑے ای مور۔ ای وڑی نہیں۔ ای یار، ای خوشے میں چی دندا ہے۔ اڑے، اڑے، ای۔ اڑے۔ بلوچی ہاں نے۔ ویلکم قوم، ویلکم۔ راج صاحب، وشے برابر ہے؟ بولو ترا بغل ہے۔ چون ہے، وش برابر ہے، طبیعت وشے؟ بولو۔ تو ولاگنگ ہے کون؟ ولے، ولے گنگا ہمیشہ۔ من زانی چی؟ عطا پل۔ چون ہے بولو؟ وشے برابر، طبیعت وشے؟ وشے ٹھیک ہے۔ ای سر میں تو ہرچی بگو، ایجوکیشنسٹ، ایکٹر، ٹک ٹاک علاقہ بابی دی۔ ٹک ٹاک بدے ہرچی دات کرے۔ ٹک ٹاکر۔ دیگہ بھائی۔ عطا جان ہے، گلوکار، پرسنالٹی۔ کلاس ابھی تو کیا؟ جی ہو، کلاس ابھی۔ صحیح، صحیح۔ صحیح ہے۔ سنگتانی کو موا۔ ہمیشہ کینٹین ءَ نشتن بھئی، ورگی چیزی و مردم کلاس ءَ انچو دمبا نا، آہا۔ اسکول ءَ مردم ایون نبی، کالج ءَ ایون نبی، بلکہ یونیورسٹی ءَ مردم کلاس انگین نا، انچو پورا مردم مزدوری ءَ بوتا۔ اے کہ استیں مئے شوقیں ہاسٹل ہیں، ہاسٹل اقبال ہال۔ سنگت واب ہیں بھئی۔ واپس، واپس، پلو واپس۔ مرچی روچ سک چیلنجنگ بوگا ہے۔ جمعہ اور لہتے روچ بوتا طبیعت شر نہ بوتا کہ من گد وغیرہ بشوشتیں یا پھر چو دو بیار بھی دیگ نہ بوتگا۔ نو من گد نہیں اور ٹائم، من 11 بجے من گداں بشودیں، ہشک بباں، استریش بکیں، تاکہ 1:30 تک نماز بھی۔ چاراں بار چی بھی بلے فی الحال درستاں چہ ساری من بالٹی پٹگیں۔ بالٹی بارے تک وارسی۔ جمعہ روچ خاص کر بالٹی درا بزی ہیں کہ منڈے آتا۔ ارے کیوں گداں بینی۔ کئی کر رہا ہے بالٹی؟ بالٹی صدام صاحب تو حال دے۔ صدام کرا بھی؟ جی۔ یہ میں سراج پول نے سر، be add, sixth semester, education, same department. چون ہے بھائی؟ تو بھائی ٹھیک ہے۔ بوان، بوان، بوان۔ صدام۔ اور موسٹ سینئر اسٹوڈنٹ سر صدام صاحب، بالٹی ضرورت ہے سر۔ اے بالٹی یہ۔ اے یار، جمعہ من تو گود شودگی، پتہ استری کنے یہ نماز روگی۔ بس، انو فارغ بھی انو۔ چیچو منٹ تو کتائی؟ بس تقریباً 10 منٹ۔ 10 منٹ بس۔ یہ بڑی من تقریباً ہمود کوشش بکن بیسن ہے تو بشودین نیش۔ بس 5، 10 منٹ، 10 منٹ۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ گنج بھائی واب تو واب آ جانے، انو ڈائریکٹ من پاد کو۔ باقی گنج گوشی منا بھائی ماگے ویڈیو مکان۔ سر گنج گم ما زورتا ویڈیو نہ کنا۔ باقی گنج کو مردم کسانی دیوانے کہ 5 منٹ تک صدام صاحب بالٹی فارغ بکن پدا۔ بسم اللہ، بسم اللہ۔ اے، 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 گنج منی سمجھ فیدا نہیں، تو ٹائک وابا، ہمیں انچو پاد کائے؟ گنج کہ ہستے، گنج چہرہ من چو نگیریت کہ من چو وابا پاد کائے دیگه وڑے۔ باقی گنج کہ ہستے، شاعر ہم شوقی ماشاءاللہ شعر لکھے تھے اور گنج نماز بعد انشاءاللہ من یک ویڈیو بنائیں گنج کسانی ٹک ٹاک واسطہ، انسٹا واسطہ ویڈیوز بنائیں، شارٹ الگ انتے، ہرچی کہ وتی شاعری انتے۔ ہما کلپانی شارٹ بنانی الگ دے۔ باقی گنج انشاءاللہ ویڈیو بنانی اور ہمیشہ انو شعر یہ پریپیئر کنگا ہے۔ مرچی شعر انتے۔ گنج بارے کم سنائنے۔ کم و یک بندے۔ یک بندے۔ آؤ۔ یار کم کو درگن صحیح نہ کوتا۔ زندگی کافی گزاری، اب تو مرنا چاہیے۔ زندگی کافی گزاری، اب تو مرنا چاہیے۔ رنجشوں کی قید میں تو نکلنا چاہیے۔ واہ یار، بس چیز دل ختم آئی رندا۔ یہ بیٹھے ہیں ہمارے واجد، واجد بھائی، چونکہ پہلے میرا روم میٹ تھا، اب میں نے اپنا روم چینج کیا۔ کسی اور دن اس کمرے کی کہانی میں آپ لوگوں کو سناؤں گا، لیکن اردو ہم یار۔ واجد گپی جانے، میرا ولاگ بن رہا ہے اینڈ آپ میرے ولاگ کا حصہ ہیں، اوکے؟ اوکے۔ اچھا۔ او، صدام ہے۔ بالٹی گونے۔ اسٹوڈنٹ لائف یار۔ بالٹی جلدی فری گئی، 12 بج ببو۔ منت وار صدام صاحب تئی۔ بالٹی آ گود منی باز شودگی بلے۔ گپ است انو فی الحال یک جوڑے یا وڑا کن کہ جلدی جلدی بی بی۔ ٹیم 12 بج بو، باقی تقریباً نیم گھنٹے تو ڈاڈا صاف ہے۔ کم ہوش پہ استری شدی برابر، یک تو بس ٹارگٹ ہمیشہ کہ نماز ساتھ میری اسٹوڈنٹ لائف ہے۔ ٹیم یک کے جندے مردم چاہت نہ دے بو، گدان استری بدا۔ 15 منٹ دارو، 15 منٹ باقی مردم جان شودگی، 15 یک کلو جندے تقریباً تیار بھی مردم۔ استری ماو ٹیم یک کو دائیں، باقی ما ادا چاہ ورگاں کمو جوش دے مانگتا طبیعت صحیح نہیں، میگو مگونے۔ قدوس آ۔ منی شوقیں روم میٹ زبیر گدان استری دیگا ہے۔ منتوار زبیر تی صحیح۔ Finally get ready. تیار بوتا۔ باقی 1:30 5 منٹ گوستا۔ نماز 1:40 بھی۔ سربا۔ چونے۔ نماز ادا کنوں، گپ چو اے وڑا کہ مردم را گوشنا جتا کہ مردم گوشنگے۔ چاچا ہمیں سے ورگ آورتگن مردم ورگے وا۔ صبح شما دی گنج شعر وتی پریپیئر کنگا تیار کنگا، گوشی بیگاہ من جائیں نے۔ نماز ونتا، ورگ موا ایشی من زرتا اتکا۔ اجبا ایشی چیز تیار نیا۔ من بارے گوشی اینے گو برم، بارے گوشی آنے گو تی بگی اونی ابھی ترینتگی۔ جندے طبیعت شر نہ منی پدا بارے اے دیما بارے آ دیما۔ ناگین تی شعرا۔ آخر مردارا پزوری بھئی گتا ادا بنند اللہ ناما۔ نو چتی ہوئی اونی اکوا کردگو بھی۔ یہ جگہ شوق گنج نا۔ شروع کن، بسم اللہ خان۔ زندگی سے یہی گلہ ہے مجھے، تو بہت دیر سے ملا ہے مجھے۔ زندگی سے یہی گلہ ہے مجھے، واہ واہ۔ تو بہت دیر سے ملا ہے مجھے۔ تو محبت سے کوئی چال تو چل، تو محبت سے کوئی چال تو چل، ہار جانے کا حوصلہ ہے مجھے۔ مرد ابھی ہاسٹل ءَ چہ چست کتا، بیا، ادا انچی یونیا منی ویڈیو بگر۔ پورے یونیا گشتگا۔ مرد پدا گوشی برا ہاسٹل ءَ، ادا گوشی رش۔ چو تو چیا کنے بچا؟ تو وا سلامت ہے، تو مارا ذلیل کتا تو کا۔ اے گپا چہ صاف ظاہر بی۔ مرد یونیا چہ درت کا ہاسٹل آتکا۔ ہاسٹل اتکا رندا گوشی، ادا جان کے است ڈنڈا گوشی ہم رش۔ چت تا گوشی رش۔ من گو بیا روما، آخری جاگہ چمود درت کے پدا واپس ہمود روگا۔ اے کجے کار گج منی سمجھا نے، پکا وتی روما۔ سنگت چونی جاگہ بھی سیٹ کتا۔ پورا ملا ہی دم و دوتے واسطہ نشتا ادا۔ دل دھڑکتا نہیں، ٹپکتا ہے۔ فائنلی بھی ورد ویڈیو تیار بو۔ اوکے سنگت، میں گوننگو اسد اللہ اور مدد۔ باقی بیالو میں یونی اسپورٹس گالا بھی اسٹارٹ آ۔ انو بیگا ٹائم مردم کمو چاری نظارہ چیزا۔ بارے کوام ڈپارٹمنٹ میچ ہے۔ انجینئرنگ والا، انجینئرنگ و فزکس ہے بھائی۔ یہ لیبر شٹ ٹگ آف وار۔ رسا کشی ہے۔ کے ٹیم مدد شمار بننا مکنا۔ ہاں، واہ۔ واہ رے۔ Quarter final. شروع ہے بھائی۔ واہ۔ واہ، بھائی، مدد شمے پارٹی ٹیٹ ہے۔ اچ بھائی اسٹریٹ، مبے اسٹریٹ بے وڑا طرف کپے۔ اور کمو، کمو میشے، کمو۔ واہ بھائی۔ اور فائنلی پارٹی ابھی ہمت، واقعی ٹگ والا گیم ہے۔ یہ بھائی اسی سے راؤنڈ بیتے ہیں، ہر ایک کی مطلب زیادہ پوائنٹس بنتے ہیں، اڑا آئی ٹیم با۔ باقی ما تو شمے چانسز تقریباً انجینئرنگ والا نہیں۔ ہاں؟ انشاءاللہ کٹن۔ چار ہم بارے۔ مختلف گیم بوگا، تقریباً ہما 14، 15 کیٹیگریز گیم انت، درا بوگا، یک جگہ چیس بوگا، یک جگہ ٹگ آف وار، یک جگہ باسکٹ بال بوگا اور ادا ہینڈ بال بوگا اور فٹ بال بھی بوگا۔ آنے مگا۔ ایز ویل ایز کرکٹ بھی ہے۔ ادا کرکٹ بھی چلگا، کرکٹ کو ہم ایشانی یونی درمیان ہے۔ ہاں۔ ہاں، وہ ڈپارٹمنٹ درمیان ہے۔ منڈے شروع بھی، منڈے۔ منڈے شروع بھی، کرکٹ ہی شروع نہیں، منڈے شروع بھی۔ 20ویں اوور کا کھیل جاری۔ بولر نبیل، بہت اچھی بولنگ کا مظاہرہ کیا۔ واہ واہ، انہیں کو ترگا رش وہ ہوتا ہے بھائی۔ پارٹی بھی درا ادا ہے۔ ادا ہینڈ بال چلگا ہے نا، ادا مردم ہینڈ بال سک ٹیٹ ہم بیسک مطلب گنڈو چی ملے با کنگا۔ واہ بھائی۔ بلو۔ اشے برابر ہے۔ نجیب پل۔ آ قوم ایں بھائی۔ ایسی سینئر بس۔ ما روگا ویڈیو بنائینگا، ہمیں پارٹی سلو مو بنائینگا شوق۔ ما تتی بھائی گدانی مٹ کرگا مرا روگا تو وہ آرو سر روگا ہے۔ گدانی مٹ کرگا منی شوٹ۔ اما چی گوشا؟ سورا پترگا روگا ہے باقی۔ گپ جی یوڑے کہ مدد یہ لیب ہیں، فٹ بال لیب ہیں۔ اور مدد تو شارٹ وغیرہ مٹ کریں، اور مارا مشین کنا۔ مدد چی شارٹ موٹ وغیرہ ما۔ مدد ہمیشہ سنگت وتی شارٹ مٹ گورا ختم پون مچی لیب اسٹارٹ ہے فٹ بال۔ باقی من گانج صاحب گون نو وہ لوگ چمدے تک میں اختتام کی شی ختم کی اینڈ کی اور ملنے تک نوکی لوگ موبائل چارج کرنا پمیشہ۔